السلام عليڪم ٻرڙا تون اهو ويڊي جو مٿئون داڦين ٿو اهو ڳالهه ڀلي ڪر قوم جو نالو وٺين ٿو ٺيڪ نه قوم هرڪن جا ڊگهيون هين قومن جا نالا نه وٺ تون نر مڙسان ته ٺلهه ۾ اچي ڊوٽي ڪر پوء توکي مان سلام ڪندو هڪڙو مهينو اچي رهه پنهنجو پيء جو پٽ آن ته باقي مان رات سردار صدام حسين جو نمبر وٺي انهي سان به ڳالهائيندم ٺلهه بنگلاڻين جو آ بنگلاڻين جو ئي رهندو ٻڪي ٻئي ڪنهن جي ئي دعوو نه ٿد السلام عليڪم. السلام عليڪم پي سي زاهد حسين ٻڍو اهو هڪڙو بيغرت ٺلهه ۾ ڪتي وانگي ڀونڪي ٿو جھرو بنگلاڻي ڪهڙي مهل رت جي هت ٿيلهي هاري ڪري چئي ٿو منهنجي مٿو حملو ٿيو آ مان مري چڪو آهيان بيغرت ڪتي جا پٽ جهڙي مهل توکي پوليس ماريو نه اها ٿيلهي هڻ جي ۽ توکي کلڻ جي ضرورت نه پوندي. بيغرت ڪتي جا پٽ جڏهن توتي پوليس حملو ڪيو نه اهي کلڻ وارو منهن تنهنجو نه ايندو ائين چٻو منهن ايندو بيغرت ڪتي وانگي ڀونڪين ٿو سڄو ڏينهن فيس بڪ تي ان اهو ڇا چئبو آهي ٽڪ ٽاڪ تي بيغرت ايڏو تون ڪو معتبر آن ڇا چڪلائي تو منهنجا پوليس وارا شهيد ڪيا نه اگر غيرت ٿي نه هڪ دفعو مونکي ته گهرا ٺل ۾ پي جو پٽ آ نه مونکي ٺل ۾ گهرا منهنجو ته ڳوٺ آ بيغرت گهرا نه چو زاهد بڙا اچ مون سان مقابلو ڪر ۽ جو پي جو پٽ هوندين مون سان وڙهندين ٺل ۾ اگر مان خالي موٽي آيو مان نه پوء ٿڪا هڻندو مانء منهن جون بيغرت آڱوٺو ئي پٽي ويو آن بيغرت ڪنهن جاء جا مان هيئن مان هيئن ٺلهه جو مان هيئن ٺلهه جو مان معتبر چڪلائي ٺلهه ميرپور ٻوڙو ٻرڙن جو آ چتون بڪواس ٿو ڪرين ويٺو وڊين تي بيغرت ڪنهن جاء جا مون کي گهرا ٺلهه ۾ اچانء ٿو سرعام اڪيلو نه اچان مان ٻرڙي جو پٽ ئي ناهيان بيغرت ڪتي وانگي ٿو ڀونڪندو وتين لوسي ڪنهن جاء جا جھرو بنگلاڻي مٽرانء تنهنجي مان شڪل ۾. بيغرت ڪنهن جاء جا لوسي ڪتي وانگي ٿو ڀونڪين. منهنجا جوان شهيد ڪيا ٿي. مون کي تون ايڊريس ڏي مان نه اچان مان ٻرڙي جو پٽ ئي ناهيان بيغرت. بڪواس ٿو ڪرين وڊيو تي ويهي. مٽرانء تنهنجي وارن ۾. بيغرت ڪنهن جاء جا ٿڪ هجي تنهنجي منهن ۾.